السلام علیکم دوستو، میں ہک ڳالھ سوچینداں، ٹھیک ہے یار، عمران خان دا اوندا قصور کیا ہے؟ ٹھیک ہے نا، تساں آپ منصف تھی کے ݙیکھو، اوندا قصور کیا ہے؟ اچھا، او شودا لڑدا کیندے واسطے ودا ہا؟ کیندے واسطے لڑدا ودا ہا؟ کیندے واسطے دھاڑ پٹاڑ گھتی ودا ہا؟ ٹھیک ہے نا، منصف تھی کے آپ واللہ باللہ اللہ کوں حاضر و ناظر کر کے تساں ݙسائے، او بندہ کیندے واسطے آخر لڑدا ودا ہا؟ اپݨے واسطے لڑدا ودا ہا؟ ہیں؟ اپݨے پتریں واسطے لڑدا ودا ہا؟ اپݨی بیوی واسطے لڑدا ودا ہا؟ ٹھیک ہے نا، اللہ دے بندے، اوندے کنے تے اتنا دولت، بے شمار دولت اوندے کنے، اڄاں توڑی وی اوندی دولت ختم نہیں تھیندی، اتنا دولت ہے اوندے کنے، لیکن او پاکستانی دے سارے واسطے، عوام دے واسطے، او اڄ او جیل پتہ کیوں کٹیندا پئے؟ صرف ساݙی عوام، اساں سارے واسطے او جیل کٹیندا پئے۔ ٹھیک ہے نا، اساں لیکن اڄ سکون نال گھریں دے وچ ٻیٹھوں، سکون نال، او مزے، کوئی ٹینشن کائنی۔ اساں کوں اے پتہ کائنی ساݙے واسطے ساݙا لیڈر جیل کٹیندا پئے۔ ٹھیک ہے نا، ایݙو سݨ گھدا، اݙو سݨ گھدا، ڳالھ بس ٹھیک ہے، ہک پاسے تھی ڳئی۔ کئی قدم چاتے چا، کوئی اٹھے؟ اللہ دے بندے، تساں، تہاݙے واسطے لڑݨ والا جیڑھا قائد اعظم ہا شودا، او ہی مروا ݙتا ڳیا، اوکوں ہی مار ݙتا ڳیا ہا، ٹھیک ہے نا؟ جیڑھا تہاݙے عوام واسطے، ساݙے واسطے اٹھدے، اوکوں مار ݙتا ویندے یا جیل اچ قید کر ݙتا ویندے۔ واسطہ ہیوے، باقی ڳالھ ایویں، عمران خان دے اگر تساں سپورٹر ہیوے، ٹھیک ہے نا، اوندے واسطے اے غلط، اکثریت لوگ میں ݙٹھے می سوشل میڈیا دے اتے ایݙے اݙے یہ وہ پوزے پنگے لئی پن، لیکن دلوں جیڑھا ہے نا، او بس ہک پاسے، کیونکہ ہک ریئلٹی بݨ ڳئی، عمران خان دا ناں گھنسو سی وائرل تھی ویسو۔ یار دلوں الویسو نا، دلوں اٹھسو، دلوں ناں گھنسو تے عمران خان انشاءاللہ جیل دے ٻاہر ہوسی۔ ٹھیک ہے نا، مہربانی کریسو، میݙی اے جیڑھی ویڈیو ہے، ٹھیک ہے نا، جیندے دل کوں لڳدی پئی ہووے، جیندے دل کوں اچھی لڳدی پئی ہووے تے او شیئر۔